اللہ پاک اے آیتانی توکا بیان فرمائینگا انت کامیابیں مومنانی بابتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قد افلح المؤمنون۔ بے شک کہ کامیاب بوتنت ایمان آروک۔ الذين هم في صلاتهم خاشعون۔ ہما کہ وتی نمازانی تہا عاجزی پیش داروک انت۔ والذين هم عن اللغو معرضون۔ و ہما کہ چہ بے پائدہیں کار و ہبراں دیما تاب دینت و وتا دور دارنت۔ والذين هم للزكاة فاعلون۔ و ہما کہ زکات دیوک انت۔ والذين هم لفروجهم حافظون۔ و ہما کہ وتی شرمگاہانی حفاظت کنوک انت۔ إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين۔ بید چہ وتی جناں، وتی لوگیاں یا چہ ہماہاں کہ آیانی مالک بوتگ انت، آیانی راستیں دست، بزاں چہ وتی مولداں، نوں بے شک کہ آ میاری کنگ نہ بنت۔ فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ نوں ہر کس کہ بلوٹیت چہ اشاں ابید، نوں ہمش انت چہ حدا سرگوزوک۔ والذين هم لأماناتهم وعهدهم راعون۔ و ہما کہ وتی امانتانی و قول و قرارانی حفاظت کنوک انت۔ والذين هم على صلواتهم يحافظون۔ و ہما کہ وتی نمازانی حفاظت کنوک انت۔ أولئك هم الوارثون۔ ہمش انت کہ آ وارث بنت۔ الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ ہما کہ آ وارث بنت جنت الفردوس ءِ، آ پہ بن پشت کپوک انت آئی ءِ تہا۔ اے آیاتانی تہا اللہ رب العالمین نماز ءِ تہا خشوع، خضوع ءِ بابت ءَ گوشگا انت کہ نماز ءِ تہا بایدیں مومن کہ آ خشوع خضوع ءِ گوما نماز بوانیت۔ اور خشوع خضوع ءَ چہ مراد ہمش انت کہ مردم ءِ دل ایوکا اللہ ءِ نیمگ ءَ دلگوش بہ بیت و چہ وڑ وڑیں حیالات و پکراں چہ وتا دور بداری۔ ہمے پیما نماز ءِ تہا چک ہم مجنت و نماز ءِ تہا گوں پوشاکاں یا گوں ریشاں گوازی مکن، بلکیں آئی حالت سک عاجزین و کمزورین بہ بیت۔ گیشتر مفسرینانی نزیکا ادا مراد زکات کہ اتکا، ادا مراد مالی زکات ادا کنگ ایں۔ بلے کہ اے آیت مکی آیتے و زکات مدینہ ءَ فرض کنگ بوتگ، سنہ 2 ہجری ءَ، پمشا اے مراد بوت کنت کہ زکات مکہ ءَ فرض کنگ بوتگ، بلے آئی نصاب و سرجمیں بیان و آئی احکام مدینہ ءَ نازل بوتگ انت۔ و اے ہم مراد بوت کنت کہ چہ ادا مراد روحانی زکات انت، بزاں آ وتا چہ شرک و بدعتانی پلیتیاں دور دارنت و وتا پاک کننت و اے دوئیں ہورا ہم مراد بوت کننت۔ پرچا کہ چہ مومنا اے دوئیں چیزانی لوٹ ہست انت و تمامیں مومن ہما بوت کنت کہ آ مالانی زکاتا ہم بدنت، اگاں آئی مال نصابا سر انت۔ و ہمے پیما آ چہ شرک و بدعتانی نافرمانیانی پلیتیاں ہم وتارا دور و گستہ بداریت۔ اے تفسیر ابن کثیر ءِ قول ات کہ من شمئے دیما بیان کت۔ اچھا، اے زکات ادا دگہ یک چیزے بیان کنگ بوتا کہ الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین۔ ادا چہ مراد ہما مولداں کہ آ تہنا یک مردمی ئیگ انت، تو آئی تہا دگہ کسا بہر و حصہ نیست، نہ آئی چکان و نہ آئی پت و ماتاں و نہ کہ اے دگراں، آہرا مرد ہم مہ بیت۔ تو ادا دگہ یک چیزے ہمیش انت کہ مرچی دورا چو کہ غلام اور مولد ءِ سسٹم آ نیست انت کہ گوستگیں دور و زمانگ ءَ بوتا، پمشکا ایشی مطلب ءَ مردم باید رد مزوری اور دگہ پیمے مکنت۔ اور دیمترا اللہ رب العالمین فرمائنی، ہما مردم کہ وتی قول و قراراں سرجم کناں و امانتانی حفاظتا کناں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت، بخاری ءِ حدیث انت کہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ءِ گوشتن انت کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، منافق ءِ سئے نشانیاں، وہدے کہ ہبر کنت گڑا دروگ بندی، وہدے کہ وعدہ کنت گڑا آئی ءَ پورا نہ کنت، سرجم نہ کنت، وہدے کہ آئی ءِ گورا امانتے ایر کنگ بہ بیت گڑا آئی تہا خیانت کنت۔ تو پمشکا مومنانی صفت ہمش انت کہ آ وتی قول و قراراں سرجم کننت اور یک مسلمانے آئی کرا امانتے ایر بیا، امانت انچو کہ مئے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا کافرانی ہم امانت ایر بوتگ انت تو اللہ ءِ رسول ءَ امانتانی حفاظت کتا۔ اور اللہ رب العالمین قرآن پاک ءِ توکا فرمانی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے ہما مردماں کہ شما ایمان آورتا، چہ اللہ ءَ بترسے اور گوں راست گوشوکاں، گوں راستیں مردمانی گوما بہ بیت۔ تو امانت ءِ خیانت کنگ یک مزنیں ہرابی یے اور مزنیں جرمے۔ تو وہدے کہ یک مومنی ءِ تہا اے شریں صفات بہ بنت کہ آ وتی شرمگاہ ءَ، وتی زبان ءَ اور وتی اعضایاں رد و بدیں جاگہاں استعمال و کارمرز مہ کنت، تو آ دنیا اور آخرت ءَ سوبمند بیت۔ اللہ رب العالمین مارا و شمارا کل مسلمان سوبین بکنات۔ آمین۔ صلی اللہ علی نبینا وسلم۔